እዚ ድምጽ አሰናዩ ድምጽ አሰና ሶኒን ሮብዕን አርብን በቁጣጥራ ኤርትራ ካብሳት 8 ተኽሳብ 9 ምሽት ብ15 ሽሕን 245 ኪሎ ሄርትስ ወይ ኣብ 19 ሜትር ባንድ ናብ ኤርትራ ዝፍኖ ነፃ ሬድዮ ኤርትራውያን እዩ ክቡራት ተኸታተልቲ ድምፂ ሰና ከመይ ትውዕሉ ኣብ ናይ ሎም ሶኒ 8 ጥቅምቲ መደብና ፈለማ ዜና ቀጺልና ድማ ክልተ ፓይሎታት ሓይሊ ኣየር ኤርትራ ሎሚ ቕነ ኣብ ስዑድ ዓረብ ዕቑባ ምሕታቶም መበገሲ ብምግባር ኣቐዲሙ ተመሳሳሊ ስጉምቲ ምስ ዝወሰደ ኣብዚ እዋን እዚ ኣብ ኤሜሪካ ዝርከብ ፓይሎት ሓይሊ ኣየር ኤርትራ ነበር ልኡል ክብሪ ኣብ ናይ ዝገበርናዩ ዕላል ቀዳማይ ክፋሉ ከነቕርበልኩም ኢና ሰናይ ምክትታል ይግበረልኩም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ኣሰና ከመይ ኣምሲኹም ዜና እንሆ ፈለማ ርእስታቱ ልኡል ክብሪ ኣብ ዝተባህለ ፓይሎት ሓይሊ ኣየር ኤርትራ ነበር ኣብ ሓይሊ ኣየር ኤርትራ ዘጋጥም ዘሎ ቐጻሊ ስደት ፓይሎታትን ሓደጋታት ሞትን ግስሩጥ ምሕደራን ሸለልትነት ስርዓተ ግደፍ ዘበገሶ ምዃኑ ድምፂ ኣሰና ሓቢሩ ኣብ ኣስመራ መሸጣባኒ ብልዕሊ 14 ዕፅፊ ክብሉ ስርዓተ ግደፍ ንሰብኡት ማዕረባ ካብ ቤተ ክርስትያን ብምግፋፍ ብሓይሊ ብረት ይዕጢቑ ኤርትራዊ ኣትሌት ዘርእሰና የታደሰ ንሓሙሻይ ግዜ ኣብ ውድድር ፍርቂ ማራቶን ዓወት ጨቢጡ ስርዓተ ግደፍ ናይ ማእከሎት ሓለፍቲ ምቅያራት ይገብር ከም ዘሎ ምንጭታት ካብ ኣስመራ ሓቢሮም ተኸታተልቲ ኣሰና ብዛዕባቶም ኣቐዲምና ዘቃልዕናዮም ተሓባበርቲ ነጋዶ ሰብ ዝኾኑ ኤርትራውያን ተወሳኺ ሓበሬታ ሂቦም ዜና ብዝርዝር ብ2004 ንሓይሊ ኣየር ኤርትራ ገዲፉ ኣብ ኣሜሪካ ዝነብር ዘሎ ፓይለት ሓይሊ ኣየር ኤርትራ ነበር ልኡል ክብረኣብ ኣብ ሓይሊ ኣየር ኤርትራ ዘጋጥም ዘሎ ቀጻሊ ምውፃእ ፓይሎታትን ሓደጋታት ሞትን ግስሩጥ ምሕደራን ሸለልትነት ስርዓተ ግደፍ ዘበገሶ ምዃኑ ምስ ድምፂ ኣሰና ኣብ ዝገበሮ ቃለ መጠይቅ ሓቢሩ ንሱ ስርዓተ ግደፍ ነቲ ፓይሎት ሞያን ሰፊሕ ተመክሮን ዝነበሮ ሓላፊ ሓይሊ ኣየር ኤርትራ ነበር ሃብተፅን ሓድጉ ኣብ ቤት ማእሰርቲ ዳጒኑ ዝኾነ ይኹን ሞያዊ ድሕረ ባይታ ናይ ሓይሊ ኣየር ዘይብሉ ኣዛዚ ሰራዊት ዝነበረ ሜጀር ጀነራል ተኽላይ ሃብተስላሴ ምስ ተክኦ ምሕደራ ሓይሊ ኣየር ኤርትራ ጋሕሚጡ መመሊሱ ብምንቁልቋል እንደገና ከተጣይሶ ናብ ዘጸግም ደረጃ ወዲቑ ምህላው ኣረዲኡ ሞት ናይቶም ኣብ ዝተፈላለየ እዋናት ምስ ነፈርቶም ዝጠፍኡ ፓይሎታት ኤርትራ ብቐጥታ ሳዕቤን ናይ ዝግስሩጥ ምሕደራ ምዃኑን ብኣብነታት ኣረዲኡ ፓይሎት ሓይሊ ኣየር ኤርትራ ነበር ልኡል ክብረኣብ ነቲ ጽዩፍ ምሕደራ ስርዓት ህግደፍ ክጽመሞ ስለ ዘይከኣለ ነቲ ብባህጊ ኣትዩ ብክንደይ ጻዕሪ ዘጥረዮ ሞያ ገዲፉ ክስደድ ከም ዝተገደደ ብሰፊሑ ድሕሪ ምግላጽ ናይዞም ሎሚ ቕነይ ኣብ ስዑድ ዓረብ ሰጊሮም ዘለዉ ፓይሎታት ዮናስ ወልድ ኣብን መኮነን ደበሳይን ምክንያት ካብዚ ምክንያት እዚ ክወፅእ ከም ዘይክእል ኣገንዚቡ ክቡራት ሰማዕትና ፓይሎት ነበር ልኡል ክብረኣብ ምስ ኣሰና ዝገበሮ ቃለ መጠይቅ ድሕር ዜና ብሰፊሑ ከነቕርበልኩም ኢና እዚ ከምዚ ኢሉ ከሎ ካፕቴን ዮናስ ወልድኣብ ከምኡውን ካፕቴን መኮነን ደበሳይ ዝበሃሉ ክልተ ኤርትራውያን ፓይሎታት ንምልካው ስርዓተ ግደፍ ራሕርሖም ኣብ ወፃኢ ዕቑባ ምሕታቶም ብሓያለ መራኸቢ ብዙሓን ዓለም ክዋጋሕ ቀኒ ኣሎ ይኹን እምበር እቲ ብውሽጢ ቁጥዕኡ ምቁፅፃር ስኢኑ ብምስጢር ነቶም ፓይሎታት ንምምላስ ኮነ ነታ ኣብሪሮማ ዝኸዱ ነፋሪት ንምምላስ ሸበድበድ ዝብል ዘሎ ምልካው ስርዓተ ግደፍ ኣፅቂጡ ነቲ ሓበሬታ ክዓብጦ ይፍትን ኣሎ ካብ ፈለማ ናይዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ጥቅምቲ ኣትሒዙ እቲ ኣብ ድኳናት ብምስክርነት ናይ ነባርነት ታሴራ ብፍቕዲ ስድራ ቤት ብሕሳብ 35 ሳንቲም ዝሽየጥ ዝጸንሐ ባኒ ኣቋሪጹ ብምህላው እቲ ኣብ መሸጣ ድኳናት ወጻኢ ብዘይሕጋዊ መንገዲ ኣብ ጎደናታት ክሽየጥ ዝጸንሐ ባኒ ናብ 5 ኣፋ ክብ ኢሉ ከም ዘሎ ምንጭታት ሃሰና ካብ ኣስመራ ሓቢሮም እቲ ኣብ ጎደናታት ኣስመራ በዚ ዝተዓጻጸፈ ዋጋ ዝሽየጥ ዘሎ ባኒ ብመንገዲ ደቂ ኣምሓረን መንደፈራን ከረንን ዝኣቱ ዘሎ ኮይኑ ነዚ ህዝባዊ ጠለባት ክዓምም ከም ዘይከኣለ እውን ተፈሊጡ ቀንዲ ጠንቂ ናይ ዝመመሊሱ ዝገድድ ዘሎ ሕፅረት ቀረብ ባኒ ስእነት ነዳድን ሕፅረት ፊኖን ምዃኑ እቶም ምንጭታት የረድኡ ነዚ ዝሓለፈ ሓያል ዓመታት ህዝቢ ብውዕል ኣካራይን ተኸራይን ተማእኪሉ ብዝወፅእ ክቦንዩ ብፍቕዲ ስድራ ቤት ባኒ ካብ ድኳናት ክገዝእ ጸኒሑ ታሴራ ዘይብሉ ሰብ ግን ባኒ ካብ ድኳናት ክገዝእ ኣይክእልን እዩ
ኣብዚ እዋን እዚ ግን ብሰንኪ ምቁራፅ ቀረባኒ ኣብ ድኳናት ታሴራ ዘለዎን ዘይብሉን ኩሉ ሓደ ኮይኑ ኣሎ ውልቀ ምልካዊ ስርዓት ግደፍ ዋና ነቲ ብክቦን ከማቃርሑ ዝፀንሐ መሰረታዊ ጠለባት ባኒ ንህዝቢ ክቐርብ ብዘይምኽኣሉ እቲ ዓጢዒት ሒዝዎ ዘሎ ቅለውላዊ ኣብ ዝኸፍአ ደረጅኡ በፂሑ ጠስጢሱ ከም ዘሎ ዘርኢ እዩ ውልቀ ምልካዊ ስርዓት ግደፍ 30 መስከረም ሰንበት ምድሪ ናብ ቤተ ክርስትያን ደፊኡ ብምእታው ንኩሎም ማእከላይ ዕድመ ዝነበሮም ደቂ ማዕረባ ብሓይሊ ገፊፉ ከም ዘዕጠቖም ምንጭታት ካብ ኤርትራ ሓቢሮም እቶም ክጽልዩን ክምህለሉን ቤተ ክርስትያን ከይዶም ብረት ዓጢቖም ዝተመልሱ ሰብኡት ብረት ኣብ ዝተዓደልሉ ግዜ ክፍርሙ ከም ዝተገደዱን እቶም ምንጭታት ኣረዲኦም ስርዓት ግደፍ ኣብ ከተማን ገጠርን ኣብ ዘካይዶ ዘለዉ ወፈራ ምዕጣቕ ብረት ክሳብ ደቂ 70 ዓመት ሽማግለታት ብረት ክዕድል ከም ዝወርሐ ይፍለጥ ኤርትራዊ ኣትሌት ዘርእሰናይ ታደሰ ኣብ ቡልጋርያ ብዝተኻየደ ኣህጉራዊ ናይ ፍርቂ ማራቶን ቅድድም ተወዳዲሩ ንሓሙሻይ ግዜ ዓወት ጨቢጡ እቲ ናይ ፍርቂ ማራቶን ክብረ ወሰን ዓቂቡ ዘሎ ዘርእሰናይ ካብ 10 ኪሎ ሜትር ንድሓር ንዝጀመሮ ናህርከ ቋረፀ ካብ መወዳድርቱ ተፈንቲቱ እዩ እቲ ውድድር ኣብ 6 ደቂቕን 19 ካልኢታትን ፈጺምዎ ኢትዮጵያዊ ኣትሌት ደሬሳ ሺስማን ከምኡውን ኬንያዊ ኣትሌት ጆን ሙዋንጊግ ድማ ካልኣይን ሳልሳይ ኮይኖም ውድድሮም ዛዚሞም ኣትሌት ዘርእሰናይ ታደሰ ኣብ ዝተፈላለዩ ኣህጉራዊ ውድድራት ንከላይ ኣብ ቤጂን ኦሎምፒክስ ብዝተፈላለዩ ኣንጸባረቕቲ ዓወታት ብምምዝጋብ ነቲ ብሰሪ ምልካውን ግስርጡን ምሕደራ ሽማ ከፊኣ ዘላ ጸልሚታ ዘላ ሃገርና ኤርትራ ናይ ተስፋ ጨራ ዝህብ ዘሎ ጻዕረኛን ዕውትን ኣትሌት እዩ ስርዓተ ግደፍ ናይ ማእከሎት ሓለፍቲ ምቅያራት ይገብር ከም ዘሎ ምንጭታት ካብ ኣስመራ ሓቢሮም ኣብ ስርሒት 4 ዓሰብ ከም ምክትል ኣዛዚ እዝን ሓለቓ ስታፍን ኮይኑ ክሰርሕ ዝጸንሐ ኣማኒኤል ሃንጀማ ደስኪሉ ቦትኡ ብሙሳ 4 ተተኪኡ ኢዮብ ሓሊባይ ኣብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ኣመኻሪ ጉዳያት ሰራዊት ኮይኑ ተመዲብሎ ዕማሙ ኣብ ሰራዊት ንዝፍጠር ስምዒታትን ምንቅስቃሳትን ምክትታል ምዃኑ ካብኡ ሓሊፉ ኣብ ጥቓ እስያስ ተጐዝጊዙ ገባርን ሓዳግን ናይ ምዃን ትኽእሎ ክህልዎ እዩ ዋላ ንኹሉ ብኢዱ እንተኾነ ዋላ ኣብቲ ንስሙ ኢሉ ዝገብሮ ምደባ ቅድሚ ሕጂ ንእስያስ ናይ ፖለቲካ ኣመኻርቲ እምበር ናይ ሰራዊት ኣመኻርቲ ከምዘይጸንሕዎ ይፍለጥ ጊላይ ወይ ከዓ ፋርኔሎ ቀደም ኣውቲስታ ናይ ኢሳያስ ኣፈወርቂ ዝነበረ ሃንደበት ናይ ኮረኔል ማዕረግ ተዋሂቡ ኣብ ትሕቲ ኣዛዝ ስርሒት ዞባ ሓደን ምክትታል ዶባትን ከምኡውን እሙን ኣገልጋሊ ኢሳያስ ብርጋዴር ጀነራል ተኽለ ማንጁስ ሓላፊ ሎጂስቲክ ኮይኑ ተመዲብሎ ተኽለ ማንጁስ ነቲ ስርዓት ግደፍ ብግዲ ዘዕጥቆ ዘሎ ሓይሊ ምልሻ ክመርሖ መዝነት ተደሪቡ ከም ዘለውን ተፈሊጡ ኣብ ሱዳንን ካልኦት ቦታታትን ምስ ኤምባሲታት ስርዓት ህግደፍ ተጸጊዑ ስላዩ ስራሓት ዘካይድ ዝነበረ ወዲ ፊተራሪ ምክትል ካሪካረ ከምኡውን ጠቕላሊ ስታፍ ሓይሊ ባሕሪ ኮይኑ ተመዲቡ ኣብዚ እዋን እዚ ኣብ ውሽጢ ኤርትራ ብፍላይ ድማ ኣብቶም ኣብ መዋቕር ስርዓት ህግደፍ ዝነጥፉ ኣባላትን ካድረታትን ጸቕጥን ጭንቀትን ዝፈጠሮ ተራእዩ ዘይፈልጥ ናይ መንፈስ ምርባሽን ሸቐልቀልን ተኸሲቱ ከም ዘሎ እቶም ምንጭታት የረድኡ እዚ ስርዓት ህግደፍ ዘካይዶ ዘሎ ምቅያራት ናይ ጭንቀቱ ምልክት ካብ ምዃን ሓሊፉ ፋይዳ ዘለዎ ኣይኮነኑን ይብሉ ኣብዝ ሓለፈ ዜናታት ኣሰና ስርዓት ህግደፍ ምቅያራት ክገብር መደብ ከም ዘለዎ ተጠቒሱ እዩ ብዛዕባ እዞም ኣብዚ ሳልስቲ ዝጠቐስናዮም ምስ ራሻይዳን በደዊንን ኣብ ንግዲ ኤርትራውያን ዝተሓባበሩ ዘለዉ ምእንቲ እዚ እኩይ ዕላማ እዚ ካብ እስራኤል ናብ ሱዳን ተመሊሶም ኣብ ከባቢ ሸገር ኣብ ዝምብዩ ዘለዉ ተሓባበርቲ ነጋዶ ሰብ ነቲ ጉዳይ ኣብ ዜና ካብ ዝከታተሉ ኣጸቢቖም ዝፈልጥዎም ኤርትራውያን ነዚ ዝስዕብ ተወሳኽን ገለ እርማት ዘለዉን ሓበሬታ ረኺብና ኣለና ተሾመ ሓድጉ ኣርዓዶም ዓዱ ሰሰው ወዲ 43 ዓመት እዩ ኣብ 1995-96 ኣብ ፎሮ ሰብ እናደለለ ምስ ዘይሕጋውያን ሰብ ጀላቡ ዘራኽብን ሰብ ናብ ስዑድ ዓረብ ዘሰጋግርን ዝነበረ እዩ ካልኣይ ሽማይ ግርማይ ኣብ ተቐዳማይ ዜና ዘይተጠቕሰ ዓዲ ጐዶ ከባቢ ማይዓይኒ ዝዓዲ ኮይኑ ወዲ 37 ዓመት ኣቢሉ ይኸውን ኣብ ስዑድያ ጅዳ ኣውቲስታ ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ካብኡ ናብ እስራኤል ዝሰገረ እዩ ክልቲኦም እዚኦም ተሾመን ሽማይን ካብ እስራኤል ናብ ፍልስጤም ብምስጋር ተኳሊሎም እዮም ብመንገዲ ግብፂ ናብ ሱዳን ተመሊሶም ግዳያት ዝምእርሩ ዘለዉ ሳልሳይ ኣብቲ ቀዳማይ ዜና ዮሃንስ ጸጋይ ሓይል ኣብ ኢልና ጠቒስናዮ ዝነበርና ዮናስ ጸጋይ ሓይል ኣብ እዩ ዓዱ ዳብረ መረታ ሰበነ ኮይኑ ወዲ 28 ዓመት ዲያቆን እዩ እዚ ግን
كاب إسرائيل زيكونة كاب قبسي ناب سودان تماليسو عب تماسا سالي هادن قدايات توافيرو خمزلو تفليت اللو إتزا قرم نتمسكال قديفو نسنسلت بدو زخونو مقاحات كنادي زوفورو انتاي مخانيو كبرا سمعتنا نايلوم زينانا بزيفة سأم زترفة مدبات نحط الكتاتل ونعدمكم سناي مكتتال. زعب حيل اير ايرتران بايلوتاتون مسؤول قاو تمكروخا اتاساسير كا كتعلني كتكافلنا يزو كسركاز اللهمو قدي ذهب كاني بطعمي يغني اللي يلول مولول مجمريا مسنا بسخادو ملالا خاني دحرب اي تخا اب حيلا اي رازا ميتكا مالتي يغني اللي يامان بياسو مجمريا يزو عدل زي بمالكا ايو حكي عزي حقوسي شمي كنت زوكيال ونكبر اب بحال اب مرات ولي دعبي اب هاي سكول بيت مرتي كي اب حري بال او تماهير ودي تحري واسمع انفرسي واسمع انفرسي ناب نجم او مزلح مالت مستدنا براني ناي مالت باقي ناي فايلت ونكا مالت مست ناي نفرتي مسرح مالت او تزقبل نبرا فتناتات ست خفيلة مالت كابتن تعوتو حدو غينا نجم انوي حي الاير مچم بزن بتن لا مچم جوين غير مايو خاطم ستناز گبرنا دارگا ال خلتين يسنا گينا يرا ذكرو ايتم اسران فمشن سبات كم ابنا اي اطبرات مدينا ا تم صرف خاص عن حمشتن لون خا جراند تكنيشن مالتي تمديو ا كاو تم اسران حمشتن نايتم اسران حمشتن خبرتا مچم نحكي مالت بده هنا ليزي فايلنس فايلنسي قالت ان انت مثل نيرو 50 كا لا كانش اها زين نورمال سي كا لك انا انت يا بلا ب امريكان داتر يا بلا خنوا قالت سيمبل لك انا زين نورمال جيم قلت لك تصاوت كوم غير مثل كا جن وي كون ابتوش نايتي مسرح مساء ساعه اخا ما يوحاتي في الخلاقه فيو وعلقوا مان تناي تصير ميتان فاريت يسمس في الخلاقه طعم خاطر سنبد لمتي بزح سويش صالو بزح سفلا لي عينت مالت انسترومنت تسكاين صالو انا وانا صالت كمان مثل اخي سي يزن بلا كاين اوا من بردو كبر ابيا بردو كغلا عين الكاس تحسب انا واي ماشي تم ترى فمشن سبات مالت ناي حكمنا كلام غير فيت تكون لك مزم صح مش سباس مالت جميرنا فلايت تحريو مالت ألون دوت أبتنا فلايت تفعل ليك سهلو زي درجة لونا زي مرة تيرت كالت مهار أكرامي كالي مالتي زي بعض ما سينيش في زي كم سر قلا قلا زي مروها زنا هي حين السوم سودا ها نسي فاتها مهاران فاريز بفلاي L90 TP radio to Bangira. And we have a negative to Mara, like a Zaba Malatzawan engine to Mahar, not a avionics system to Mahar, electronics. Umulu, the Harazim's Halevka, the Hulu Fatanalo, Lali, at least Lali, minimum 6 months ago, Katam Saleka, Telequinum, I blew honey. I asked you honey, Malati. انا عايز اقول له مرات نقول له حديثنا يوم الكوابي داركا سنتين غير نكون سبات مالتي حاجه جميله نات فلايت بريفي قبل الكام مالتي اوكي كاميرا هيك ايو ماشي مالك انت شو سبوا هذا له ما سمع يقول انا سبوا فريق انه خد له خاطر حبوا قالوا هو اجي انا قاعد عم خينو انا مس مالت مس عدا مالت عطوم زبا هذا فيني مالت نفع فايلتي ونسو صبو نسو ينوي صبو ميرني
حر انتهى لو مثلك ابتي حجي بايلوت مالك فيديو زخونا نقاسي انتهى مصبيخة اصلا حجي بيرفكت تخوني مصبيخة لما انا زي حاكو يمكانو زخونا مالك انتهى يقول حد زخونا مالك فايتر بايلوت تكون تخون كاسي اجريسيف تكون لك لكن هاني مالك سي تمزي فاس زخونا اكشن توصل لك انا كومون دابلنا زي تبتب دابلنا نشم أمو دات حمش ودينا كابزم كاب إسراء كندي حمش مالتي كاب إسراء حمش دان كابزم إسراء حمش دان هون تمهار مالتي حمش تي ودينا دهاري و ينوي تمرقنا مالتي حمش دينا مالت شعون يوم كالوت كمان بسهل علي تأشمز ودينا بحوا جيرو مريقومنا ينوي شعون يخات تمدب جليخا من كتر جلي مالتي أبناي جلها مع ترانسبورت مالتهم زي أفترسن زي المكان حيلاية إثناء إثنائتي ريبارتمنت هجي أنا يعني مشم مالت ودينا كم زي ود أيلاند مشم تايريو موسكي مو كما يتسمعك خمد بالكيان ديو أزيو استحلال خي بزوح مصرائي زد ليو مجمريا بهج خلوكالو بهج تراجن اخلا يكونن اكاديميكالي نفوع قد كون لك بزتفل على عينت ناي ساينس سبجكتس مالتيو نستو تحالف كا خان ايطعنا خنتات كاونا بجمت اتو كم زبل كاسي ازي يستحلال خيو تواداداري يو بناشتو نغراتون كترف تخل انديخا حجي كن استخا خابزوم 20 حموشتن تصاريخا خافتون بلوصات حموشت خوينكا بايلوت امخان درجه مس بصحكا بهجخا مسمره كما يتسمعو كاشعو أنا نيو حكي مالت زخونا نجر مسود دهايو مالت رفان اسمعك أنا نيو حكي شراسي مالت بطعم يتسرحب بسينا لما داي تي زحلفنا يو مالت كارشي و لما داي أو كل طعم يتما جيرنا أبتا تمرتي أسي أبتا كل طعم وش أسي نيو حكي نشم تي زحلفنا يو كنت نيو حكي كبير يو لازم مسود دهايو مالت نحكي بطعم يعني تحاوي سنة سلمتاي لا إذا كله كاب إذا كله مالت تي كله زنمرة حلقة خات خليفة أبز درجة دي كده بس حلقة بطعم خات حق بس جن دحر أب نشم دحر تم الدين تعلموا كا التعامل تابيهم تعلمكم تعلموا كا أب أب يرتان يرو مالت أب من أنت نيرو تسمد عطلان كنتي تحاسبو كونكو عطلان تمايرنا ودينا دحر مالت عواجا نبغاسنا قال دحر يو زي كنساسنا اي مالت مشتك يا تجميرو مالت دحر يو مشيونا اي اسلمت اي ناي ناي حتى حتى على كان يا يا كذلك والله تقال تبايلو مشيما او تمايرنا ودينا معاس عام تمهرتي نيرو تزود انا له تستمهركم لو غزي مالتي هاب فلما سغا موداتا معس يوم تمهركم كاب بي عن شمونتن سغا انت شو مالتي اوكي مش عير كيفكم تخونت هاد الدرجة وشعور كيفكم نيرو اوكي هو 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 شو انا تيكم مالتي كم دخل اذا شو غير ما يمشي ده حارة مدي ولا ما مالتها بسنا هي انا مس سيمانه يمان بار نيرو يعني مش معاكي بساي كنت أنا من الكوبتر تمدينا كنت كانت سبيكة أني بناي بان تمديهم حارف أني خامو بناي سيفيل مالاتي تمديهم بناي ترانسبورت أوكي يا صبو اسك نتفتاتكم تاي نيرو حجي بتسرح علمك حتراب بلك امتا امتا خم تواسو نيركم مچون كم زبل كايو حدا دو هو غاتي مون ديتنا كوينات نغرون اسيوكم يبحفش حجي امتا امتا هم تواصلون يركم هو نحنا نتاري مالس كل غزي مالس هليكوبتر كنت بقولها مالس بزح صراحة تبيكا كم كم زولك فلت على كانوا نمتاي ارجع مزحة و جلال ناسي تي سب مالس بزح لخونا المكينة يا والله ما نكال إذا شو كدي مو زي كنجرات بالكوستو جيركا لازم تعب جوزة فالو بس فلا اللي تمزنا هيك يا فالو نم تم سرحة فينا يا أنتي نها فالو أبس فلا اللي متفق أو غيركا كنا نجرات
ماتريال ديو ناي سب اوديو تاشمت مالت تمرال سلام نو لكن اصل الصوت رايك من كاني كالفا اب مالت ابسي ولا هو ان اب سراويت ناي مغواز امنت جي اب جي هليكوبتر سي درجا بيتعلول وطاير لك بارك الله فلاي ولا اب اكون هذا كمان ابي تاشمي ابي سواسي اغيرانو لمتاي اب مالت سراويت اب حرق مبار مالت ثور ثور دولم سلازين هنا نسو ترى يكون كانيرو كالا اب ناي توم ترانسبورت ناي مالت ناي استفالالي وزم حالتي وزم جنرالات ولا كونريلات ومون وزم نسرات كلا نعاتهم اب استفالالي موتانا طعام كان عصبي والا بس اجيو والا همان اب استفالالي برخاتات اب زي ممكن ابي اتو بوتات او انوي نمالا لسومرنا مالتي و مكم دحارسي اب كلتشحن اربعتني خوم مسلني كاب نسخان مسبوطكا كاب ايرتران اب سعود عرب كيتكم قليفكم مو مالتين حيلا اير كمين يرو عواتات اخوم قروب اسكعد لني الول او عواتات انا مالتي انا كواخم مالت كاو عد خوز مالت مزفقو حسيبي فلتن مالت مزي انا كم تاشوسي انا كان كم ظلمتن مالت نتزم هارني مالت حزب المنجستن مالت بقوب خبال قلو ينيرو سيناتي مدبي مالت بزوح انا حساباي نبرن كم زيناب دقيق لنا اي مخاك بزوح اي حسبو نيرن زين انتايو مثلك اب مالت اب كلموطي انتايو عبتوش تحيل عيرات تزقبر زنبرا نقرات حجي انتايو انا حجي انا انتايو كنسو عضولو جنبيرين مالتيو كاو حدا نعمل حجي اب الون دو ناي وكاو شقر الون احابا شقر كالو مالت حجي انتايو مثلك انا ناي حكي انا كارتي زوبيين نسي جي اشوال قلق على مالت اوات زي كافتم بايلت ناي هاي الاير قلنا سلسل خون عندنا قالوا ثاني يوم كم زي حلفت يكون الى دي مالا خاب قبل جو نظام الاشراف اللي قلنا يوم حجنا عطوا من تاي تزخون انا اي ناي كورس بنس مرتي تغير لنا مالتي بيت من جسم لا تمولا ب اتين بيت من استاكلم ب مالت ب حاجز بالعائلة مش ناي ساوز افريكا مالتي يفرق لنا انا قاطعني اجي ناي ادمنستريشن ناي باشلر اوف بزنس ادمنستريشن قلم ام بي اي مالتي هو هو ام بي اي كمهر قالت وسينا مالتي قالوا تمتم زيتون اب مناتهم فيلد مريزون اردنا ما بنير ناي انوي هاجي تايت كل زيت مرتي اب ناي كوسبنس تمسيخا كبير مالت بزوح صعري ذلك انا لكن انا مستزنا برنا نايتي ناي سراح هو قلت ناي سراح مالك بيز قال اسخون قال حجي نسال قال كنت بدور لك انا بل بمر كيمارا كاسي نمر كوام يريك حاجي يسع عن كبير يو يعني ما يفهم من دابلنا مجم دارجا مدقتم نبزحتهم عمونغو مالك قرب مالك تريفهم يعني ما مجم أجين تايو كومتاز قال إنه دارجا قلت حي لا ينسي أنا أقول لك هذا دارجا بيني تعرف جي سموها في دميرة أبتوسي كلا طعم جي مال دارجا تقدي فيه ذبنا ذنبون يرى لكن سموها إذا أبتي مالت أبتي جريش مالت حجي دارجا فود شو بيشتغل حلي قال رفني بتي مالت هذا لو ها على في رام بالله يكون يلا رام وصلاري سوت وعندي مالتي ويعمل من تايلان وما قول ايه ذات المرسل كتب قارة يا ولن ليه من تايد قارة نانو مالسي افترا خافوك سايد قبرنا لغارو هلا كانو خمزي تاشو من جي مخانية تاغلان نانو خانية تاغلان ديو اجي اما سمعان ديالي نانا في كدوانا غير بعضو مهم اجي ميكوني لكن اخاني اجي سامود ديالي حجي سلامتا حالة شدو شوحي حمسك بشوحي سلامتا ريت سمامي
نو كم زبال نجري لهم تزازيو خلاص تقارصو نجري لهم أنا ما لست بزو حاجة عاجة عمري نعم كل نجر تايريو أنا زخون قلت قبرنا خلو زي ما لست زخون ما لست بدلنا خلو فالحان سيب أجين تايريو زخون نجر ما لست بنسولهم قال ها تزخون عينة ما لست كنز ملكة كثيرين كل خاصي اسم كمان يكتفلوا خيام أجي كله مالت يعني وايد كان مالت سرع دحان الحان دحان سجن لنا بدأ إنه زي الحان دحان كسينا غان مهرو ولا إذا مالت شيء بدأ الحان طوالي تلو جد حان في نورمال تعيش مسرحة قصة مالت شيء كله أنا أدوان غير كار في نورمال سرحي لا كويس من بسول سر حيد سند سرح قوي كمان في مالت شيء في ما تمر فيه مالت أب ناي لزانا قعلو قبي نعوه قري في مالتي نشتاس سكفايز قري نعوه تات نتنات المرسل أشو مالت نتنعون كاني سرحة لسلا سلو ناي مالت ناي مجاوة ناي كمتاول نرمبر كاب سرعة نون بيركاسي و ولا هم عن كيف كرتاس بان جاكستاي بان شجرة I know شجرة من بطل دانو يعني واي مشان كده قاعدة تايلة لي تو عايزة لك أو كده ليلة تو عايزة الحين تسجل برايك لي أنا بين الزغل وما يتعرف كله لعلي أرجع لعل عامة ترى عن الزغل ما يحاكي من شو شو بهيك دعنا ما نس زد رأي كنا نه زي أوكي زي حد بوينت يو كله أنتي أنتي مثلنا مثلك ما نس ما يحاكي أنا شيء أبدا حد مالك دخون السفر طيب ولا تاي عجي نسو مالك نسو دي يروس حالاتنا تحار مالك بستفال اللي مهنيات نوحا مثلا يسون بلد ايوي اسير امو مهم ساعتر وو تحار جنرال طلعي مسنا مالك عجي نسو مسنا كاوي زمر في مالك مالك في نايت حيلة اير ملكع تغير زمرة نسو مسنا زي مالك في كده ما نقدر نسو سمعت أنت أيضا أنت يكبر متحيل أيار كم زي الله كانوا كم سوات كم بعض سوا وكا أنت كار وتا على شيء كم كان معسكر كلا كبروا خمس بجانتهم بطلنا ولا ببركت هم ناس راويت ما لسه بكا يفعل لك قال فجيه بقوم لا قال خلا لي نفسنا أنت أيو أي أي كونني أنت حي أيار في ناتسو لحد ما أنت علوه مالت أوبريشن زبارة له operation في جيتايو نهاية ناي بررا مالت ناي بايلوت مالت maintenance كاز بالالو which ناي تسجنا تسجنا ناي تسجنا غير مالت يو كومو ناي بوليس الو قال خالو كمزو ناي ساتلا يقل ملو خالو يعني ويس من ناس في ديبورتمنت سالو نفجي ننساس كمان أب ببرجر ولا ببطلني ولا بجانتاس قال كفرتي أي تصلين خا عندي زولت بس زولت هو غير أمم على تي تمويا غير يفهم نتي ستراكشر ناي تمويا وي تكاد هو يا كخون أي تقولني نرى أن السوء أيضا أنا فقط قال خون لم تي كتبوا بوسي حد أزازي نحيل الأير خون زلوسي ولكن نفضل أب استفلا لي حاجة غيرات مالك نمزي مريض تخون على مثلا كان كده ما نقدر بايلوت تخون على مالسي امر عندنا فارسي ولا مالسي اتليست قرب زخونه زخونه فلايت ار سي كيل ولا مالت قرب 90 ماي فلايت سي فلت على نايبر راو لو نايبر راك فلت على لكن كاب ناي تكنيشن كان يقرب مالت كاب زي انجن دي ولا بينس دي ولا الكترونيكس دي كاوزات ان قرب فلت على እንደገና ፋኒ ባባናይ አድሚኒስትሬሽን ጋር አንክ መሃራለው ቡቡ ያ ምን ሐላል ትራይ ኮን እንካኒ ካለ ፋኒ ባባናይ ሂማኒቲስ ባላለው ባባናይ ማረሲ ባባናይ አለ ካኑ ባባናይ ሂማኒቲ ሳይኮሎጂ ተማራለ ካ ስለምን ዳይ ሐደ ሰብሲ ማን ፈጅ ዝኾነ ነገር ጭንቀት ተራሳይሩ ማለት ከመየርካ ንዑ ማነሲ ካፍ ዘሎ ታሽም ከተናግፎ ማለት እዚ እዚ ኩል ነገራሲ مردات هذا اللون أخون على لون هذي هو نمبر زخول ما نسي أنا كنزل الآن يسوي
እሳ ትምህርቱ ሓንቲ እያ እሳ ከዓኒ አይ ቲንክ ናይ ኩናት ማለት እዩ ዘጋዘዋጋ ሰራዊት ትምርሕ ገለ ማለት እዩ እዚ ከዓ ከምኡ ይኮነ ሓይሊ ኣየር ከምኡ ይኮነ ኖ ሓይሊ ኣየር ካልእ ማለት እዚ ካልእ መልኪዑ ዘለዎ ማለት ስጋ ከምዚ ናይ ሓይሊ ምድሪ ናይ ተኣሽሙ ይኮነ ኖ ብዙሕ ኣብ በዳታ ዝኮነ መስርሕ ኣሎ ኖ ለምንታይ ሓንቲ ነፋሪሲ ንኣብነት ክንዲያ ዋጋ ክልተ ሲ ብጣዕሚ ዳርጋ 20-30 ቢልዮን ዳላር እያ ኖ ስፉ ማለት እቶም ዝግብኡ ፓይለታት ተደፊኢካ እዚ ነፈርቲ እዚአን ኣብ ሓደጋ ተወዲቐን ሲ ብዓብዩ ሰብ ኣሎ ዶ ግን እዘ ነፈርቲ እዚአን ኣብ ሓደጋ ተወዲቐን ሕሰቡ ክንደይ ክሳረፋት ከም ዝጋጥም ከም ዘሎ ነቲ መንግስቲ ዋላ ነተ እዚ ማለት እዩ ሕጂ መቸም ኣሎት ሽግራት ዳሓር መቸም ከፂሩ ሰብኣይ ዳሓር ታ ይብለና ናይ ሓቂ ኣነ ካብቲ ዝገለ መንሲ ማለት እንታይ እንታይ ገይሮም ኣብቲ ኣብቲ በረኻ ኣለዉ በት ናይ ስክራፕ ኤርያ ኣለዉ ኣንበሳ እዞም ተነፈርቲ ተቃፅላሉ ዘን ኣቶ ሸሞንተ እዞም ቅያ ኮማንዶሰ ዘንክላክ ተነፈርቲ ደካተልዎን ኣብኡ ኣለዋ ተነፈርቲ ገለ ሕጂ ንዓቱ ነቲ ቦታ ገለ ኣፍሪዮም እንታይ ገይሮም መስለካ ከምዚ ሕርሻ ገለ ገይሮም ሕርሻ ገለ ገይሮም ዳሃር እንታይ ይብለና ሕጂ ኣብ ዝኮነ ተክሊ ገለ ተኪሎም እንታይ ይብለና ማለት እዩ ዝኮነ ኹን ኣባል ናይ ሓይላየርሲ ክፅሄ ኣለዎ ገለ ብል እንታይ ትብለ ክፀሀ ክፅሂ ፓይሎት ሕጂ ማለት ሓቂ ምዘራ ማለት ከምዚ ክልካ ኣለካ ንሰምዓ ኮ ከምሳክ ተኣሽምር ከምዶ ገለ ኢና ላሳ ማለት ከምላግፅ ገለ ኢና ማለት ብዙሕ ስሬስ ገለ ኣይዘብሎማ ስለምንታይ እዚ ዘይከውን ካብ ሓደ ማለት ኣእምሮ ዘለዎ ሰብ ዝበብለ ዝወፅ ኣይኮነና ያማይ ከምኡ ዘለበለና እቸ ንዳሓር ስሬስ ምኳኑ መስፈለጥና እንታይ ይገብሩ ማለት ፈላለየ ሞት ሽሙ ኦኬ እዚኣ ናይ ፖሊስያ እዚኣ ናይ ቴክኒሽያን እያ እዚኣ ናይ ፓይለት እያ እዚኣ ናይ ገለገለ ኢሎም ፈላለየ ሞት እንታይ እንታይ ዘረብዮም እንታይ እንታይ እዮም ዘረቡ ዘለዉ ሕዚ ማለት እዩ ናይ ብሉምሎም ድኦም ክንፅሄሎም ብዘረቡ ዘለዉ እዋ ናይ ባሕሪ ከምኡ መልካ ብላሉ እዋ ኣነ ናይ ባሓቂ ዘዘረባ እዚኣ ሲ ተዛሪባላ ይፈለትኒ ዋላ ንዝኮነ ዕሮፍ ተገለ ሲ ኣይዕርሎም እ ማለት እንታይ መስለካ ሕፍረት ኢኖ ናይ ባሓቂ ሸም ኢኖ ሕጂ እዋ ሓንታ ዝዳእሞ እንታይ ሓይሊ ኣየር ደይኮነስ ዝዳእሞ እንታይ ሽሙ ማለት ድዩ ኣብቲ ሶሪ ኮሊፈካ ዳኣምር ኣብቲ ክፍለ ሰራዊታት ኩሎም ጀራዲን ኣለዎም እንዲ ተመራሕቲ ክፍለ ሰራዊት ገለ ስርሕዎም ነቶም ሃገር ኣገልግሎት በቃ ድኳኖም ብሸይጦም ሽዑ ገንዘብ እቱ ንከምኡ ድ ደልዩ ዋላ እንታይ ማለት እዩ እንታይ ተኸቲ ጀርዲን ናብ ማእኸሊ ኤርፖርት ጌይርካ እወ ቐፅል እኒ ወይ እወ እዚ ዳ ወፍሉት እዚ ማለት ነናቶም ኣለዎም ዶ ነናቶም ቢዝነስ ኣለዎ ገብሪኦም ደበቃዶም ሲ ማለት ብሽም ነቲ ናይኣሃዱ ግን ብለካ ሲ ኣብ ሓይሊ ኣየር ኣምፅኢካ ንፓይሎት ፀሀ ክትብሎ ሲ ምሻ ኣለካ እቲ እወ ሶሪ ገሪሙን እንዲቲ ታሽሙ ሞ ናይ መቸም ሕጂ ክምላልካ እንታይ ብሉና ሕጂ ኣና እንታይ ይመስለካ ቀዳማይ ነገር ሓደ ፓይለት ናይ ብሓቂ ንሱ ዳስዋይ ከዓነ ዘበለን ከዓ ሓደ ኣዛዚ ናይ ሓይሊ ኣየር ሲ ፓይለት ክኸውን ኣለዎ ማለት ቁሩብ ናይ ማለት ናይ ፍላይት ግሩፕ ሲ ኣመ ክህልዎ ኣለዎ ስለምንታይ ክዝለካ ከም ዝብለካ ዘለ ፍላይ ኣብዚ ናይ ፋይተር ፓይለት ክትምሃር ከለካ ሕጂ ንኣብነት እዚ ጂፎርስ ዝበሃል ኣሎ ፖዚቲቭ ጂፎርስ ዝበሃል ኣሎ ነገቲቭ ጂፎርስ ዝበሃል ኣሎ ሕጂ ክትበረ ከለካ ኣብታ ትሬኒንግ ኣብ ትገብረላ እዋን ማለት ሲ ኣለና ኖ ትሬኒንግ ኣለና ዘርጋ ኣርጋ መዓልታዊ እዩ ዋላ ገለ ዝገብርና ኖ ሕጂ እንታይ ድዩ ኣብቲ ጂፎርስ ክትስሕብ ከለካ ቀደማ ነገር ሕጂ ንኣብነት ስጋብ ሓሙሽተ ስጋብ ሓሙሽተ ጂፎርስ ስጋብ ኣርባዕተ ኣርባዕተ ነጥ ሓሙሽተ ገለ ጂፎርስ ትስሕብ ኢካ ሕጂ ንኣብነት ሕጂ ኣብ ርእሲ ኣርባዕተ ነጥ ሓሙሽተ ጂፎርስ ተስሕብና ሲ ፖዚቲቭ እ ዝብለካ ዘለዎ ሕጂ ንኣብነት ንስኻ ተናትካ ክብደትካ 6 ኪሎግራም ብኪሎግራም ተኸና 6 ኪሎግራም ተዳ ኮይኑ
نبغى قلة تافلت أو قرمة جي فورس قلة جي هو أربعة نطلع حاموش جي فورس أنت صحيح ولا وش مرس كنا يهون على له أثناء كا كبدت كاسي درجة أنا ب almost ما بكلتي 270 كيلوغرام مالتي يوسف هالو هو أو هجي كلتي 270 كيلوغرام تمزنا لها نسخة مالتي سبو دقنا نجري جي فورس أنت صحيح هاني حسبه كندو لوس قبر لها مالتي حسبه أجي كلي لا يكون كل تاسي مالت نوحات كتكالس على كان مستي مالت هو مستي ده لقنا ثلاث نايتي زملاء كذا لقسي كتكالس على كان أجي شو إركاسي حسبه نذا إركا حفظ كذا بالغامة هاي دخلناها أنس أنت مالت أنس زي ما لسه خاكر بترك الكلو كلو أنا كلو كلو مولو تعنا لا لقنا متون زغنا ما جب كتب العلاقة حجي انتاي وانا خبلة هذا لي اذا ورد خمز ايفل تونيم تاتهم حجي نبتا رحان انت اشم كم الناس مون اتنا هو الصحابة حد يروسي افلوتو هلو مالو زي افلوتو زي بلوس كم حد رايك لنا تون بايلوت سوالانتي اوبريشن بعد خلو مالتك ايوه هو كان محد رأيك لنا حجي انت دحار عم عاز قال ما لسه أفضل مجبنا قال ما شيء قال عنده دحار فلاي سينا قد إن مجبنا أي هذا قال له فلوي سبعة فلوي تبع اللي مجبد سرحنا له نو ما فلاي ما لسه كان شيء فلاي تقول كذا قال له حجي سو قال نت فلاي سي بس هو يقولنا نو انت هاي نت ناتو بتدخل له إنرجي نقد كابلي نو exactly هو جين تايو سري هو قال انت هاي قال قال عينتين anyway أجيرو مانجل، بق كونج بقى على غيره مانجل على غيره، وشوف ألاك، ألاك أنا خمسة عدس كلك تقول أنت، ما عدس كان نورمال ماشي، أجاز على، هنجي، مش عند حركة ما أنت كبر لنا نبر، ما لتين تين رهوز نبرنا، ما لتين نبتات كلا، أرجع من زحف كلا، لا تعرف من زي ما لك، عندك أنا ساعة عند هذا هون، عند هذا خمسة عاد تمسنا، لو أنتي، إذا ما تقدر نمشي وتري غيري خا، أنا أبغى كم كبر لاجي زمي، ها؟ نعم غير غير قال لكم كره تو ايتم يعني لو انت مش زلنا قام جلس عم يلن هو بروتي نعم يا يا اوه حجي انا ما مشيت استاد حمد الفوز ناي ناي اللي يقول ولا حنت الحمد لله جن بروفيشنال اندي زخون زلو خمس بالكاس سخا سمريت هاي كون كان تو عل زلها نو اب سماي تبرر الها نعوذ سامع ان تغنتات نايتي ملوات نايتي اب مريتنا اب سماي انت غبرو من قصاصي ساينتيفيك عين الطريق أقول له خانسي ناتشرالي نو هذا كومن سنس دول لوسه بقول قط بيز جود باي هو هو أنا في حمتي مو زي مجبي ولا كمان شعب الإخلاص تي مش عارف كمان أبين شو كمان هلا خلنا نزعل من هذا الخيم يا الله حجي انت نايم مجبي غير فرحان ولا حان تلحان الشيء جبرنا جتنا على خلنا نقول لك ولا تعرف شو بلينا ما حصلنا ولا ما حصل جنت هاي ما تتشجع ولا تزوج ولا كذا الله خلنا يجي هاي هاي قرينو حجي دائيو حجي عبت فلايت مالسي او دخل كامسي ها منسكا اخيركا بتخد صحي قلسي شو صبو نحب كبيريو مالت دائي مثلك انا حجي حد بايلت في بايلت خون تكنشان خون مالت حجي قوبو ترينينج مالت هيبكا هيبكا ايو بقوبو تنور توديو بدنا خاني اكند مالت تمرتي سخونا بايلت ومكا زخونا تكنشان دي ما تفعل زخون ترينينج في كوبا هذا اللون أجي أكند أوه أكند زخون ولا ما لسه كم زي تمو خوز لهم ما لسه مورات سبعة طب على لو خليك تروان ولا مورات بدق ما لسه ما تفعل أجرات ولا أجي كواتم قلنا مثلا إن شاء الله تزخون خاطناتهم تمو خوز دي ولا تمت تمارو دي جناه مثلا إيرو دينامي سالو على كانوا أبت ما لسه كم غيرهم ما لسه كورو متنايتي ما يصير نولي شيء كروب قال لك أنا شيء قال في يبروها نعاطم حدين كا ولا كم كم كار خمزم قال لك أنا زفر السبب بام سيخا أكن تمره بس بايلت بقنا خاني زت فل على عينة مالس كم زي قال له طب كشنا له غرينا كان عارفنا أبناي أبناي ناشونال جغرافي ولا كل أو أتسكنس ويدوستر ولا من الزبالة لو anyway أو لو تي ناي publication هاي كله مالتي أجن عملت أبتي زت فلا عملت publication هو تي أجي كله كحاله تي publication هاي عملت أتحايل أير أي مثلا أجي
ايوه تي بابليكيشن انا حجي زين فارس يا اسي كم يجي راح بس كم يجي راح اكسيدن يجي راح ده يروح تتعلم هاي فايل دي بس اخذ نور شجر طب تقول انت خوينو نسخه انت ما رالو اكزاكتلي يا نوا شو انا هو جنا انا انا على ترانسبورت لا يكون انا ما بينات عامل في امريكا لا لا كان اي فورس تاعش منو على سيت زغاتهم عينت مقروطات يا ايوا حجي نسخه اكند اب هايلايت لا كونفاين تونسي مالت ولا كاب في دق زلو على كانوا سجل قال انفورميشن وسيركا بس انا ابلاي كدور هلا مالت تصبو سي وتي فاينا ولا انا عاوز موتيفيت قبرك انا خمسه بس انجج تخون ابتي مياخات عندك في حياتك خير كنت معبلك قال لك انا ما حنتي نقرا يكون كان كنت نبر ايوه اكزاكتلي شيل قام دي نورمال نفاق تاع لا شيل كم برا اكواتي تاع لا بلكم انا ادرس كنت فلت عندك انا والله كان انا ما كنت حد في اوروب افرض قال لك كلمه قال له يا انا اي حكي عاوز له ما نتهم عاوز له تم بايلوت قلت انا اي حكي سؤالي معلش انا ينظم ينظم راكي لازم نطلع بايلوت يمزل له معلش زين شيل قال لك مش كم زي بقيت كم مجالات خاصه خاصه في الباني وين عرفت اخذ من الشركه انا مثل خذول خاطر اي ما عشيت له انت يا خطوله اي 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 كيف زاروا من تحت ركعته هو قال نيرون عجي تحر سمع حفروا لهم تمز قبر وحفروا لهم بر انا العروطي زي زلوا زي يعلمي هاي فلتني اخلا اي نو هو قلنا سمع يمكن حفروا ذلو منو تم بعابي يوم تم نعوذ قبروا ذلو هو حجي تايريو اي عار ما تشم كومي لهم نعم ما تشم حنان تايريو مست قرب قال لك انا مست الخام ذلو قلت تايري حجي تانا انا تانا انا تايت ادعو له والله قال له وين السوق عشان انا انا عاج حريره انا فايت حج حريره هو انا فايت حج حريره مالتي بحر بحر رواقله ما انت انت قال له لا لا مين هذه قال له ما يتم فايت ما يتم طار ما يتم فايت اوه انت مره انا قال له مالتي فكيه قال له تعال اخي وين قال له سيدا بيدك انت ايه وي ايه وي غيرنا ايه وي كون طيب سلمتاي خمزي سلمتاي كنتم قالت تاش بيك ابنو ولا شي بيدك كتاثلو يولك هو انا انا كتاثلو خالي تاش مين لنا هو انا سيزن سيسر احنا يكون انا ونكا اجيلكم حارس سيقوم بلونا على ها هو عجي اوكي نو كوز بان غير لهم كم كلاتكم معرفهم الذي انا حجي دحانك تذكرين حجي تكتاتلو قال لي ما ادري اوكي راح قال لي لا ما له شيء ما له دحار انا وايت تخيل مو دحي بقول لهم قال دحار نشم خير وي خيرنا قال ما له شيء او اتوتا يجي يلا محمد هو بالله ما له شيء دحار عندنا عندنا ريوا يلا مالك جيم مسرايو كله تمام كله تمام مالك عندنا انا ما شفنا سي انت نايمين دي انا قلت عندنا هذا مالك لم ده ما يجيكم اسمع انه خلاص هي كنا غيرك ما نس حنت نفايت برامبر انا تخلصي عيني وتدعي عيني تحممتي اني فوتانينا اي هاي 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 اشوسي اني فوتانينا وا اجس ليكون مالسي ليكون تاشمينو قال ليكون صحينو زسي وا واحد عفيتون مالت مسحي الاير مالت ديك حي الاير اسيون يقولوا نتي نتخا ولا نتخا بزلو نتراويد ولا نزغلو يقولوا حارسون ولا حرشه تزغبرون ما حاشنا هاي انا مشان زود خمسي مشان حر نتايري ناسكا كيشر يراي كاينو تمصاي مرات ناوي اي كم زلو سي رداكا حجي نتايو كاش خا حاسب مالتي سي مالت كما يجي كما ايش كان زين تاع شو تقال قال ما نفلوز هذه في الكا مالت ابيت ابيت ريلي باش ممكن اي بتحصلها انا مش بس مش بس فرض قال كان زي يقول شو تاع تردينا مالت
يعني ويش عود ناي موسى قبلها يوم المدرب تغييرنا ولا بس يا مستحيل هو اسكا حجي ما كم ريخيات مس مانجمنت تي ناي محدرة زي بقوع النت تراي دي يكون ولا بتحساس بعد رجعون انه زي سي زي بقعة تراي يكون فتيم كمان نب حنقول كا انا سهند بتي خوين انه سل كان بايلوت زعبا صحيح فتيمو صوصواي ونبعلو حجي زخونه نزي كنت هزدري خكم ኢድኩም ማለስቲ ናብ ካልእ ሃገር ክትወፁ ክስደዱ ተገደድኩም ትዋፃፃኹም ከመይ ነይሩ እስከ ቴክኒካል ትዕላል እስከ ኣካፍለኒ ከመይ ኢልኩም ወፂኹም ሽዑ 2004 እዩ ነይሩ መስለኒ ሓቀ ኢሎ ማለት 2004 እንድዩ ንሕና ማለት ካብ መሓስቡ ዳርጋ ነው ኢና ጌርና ግን ሴሚስተር ብዙሕ ዓቂና ኢና ጌርና ማለት ብዙሕ ሽ ኣይወፃና እየን ማለት ምስ ማለት እዩ ብዙሕ ኣይወፃና ስለምንታይ ዝኾነ ሓንቲ ዝኾነ ነገር ኢንስተግራፊ ዋቂልካ ኢና ነጂ እንታይ እዩ ንሕና መቼ ኣወጣፃና መቼ ምታ ናይ መወዳእታ ተተዓት ኣቂላ ታንታ ንወሰላ ማለት እዩ ንወይ እንታይ ኩሉ ግዜ ማለት ብሓንሳባይሲ ድኾነ እዮም ከምዚ የቅርኩ ገለ ማለት ኣለካ ኣረ ነ ገለ ፈላለዩ ካ ፍትኑ ማለት እዩ ፈላለዩ ካ ገለ ፍቱ ማለት ከምዚ ናይ ምህዳም ናይ ገለ ዘይኮነ እኳ እንታይ ድዩ እንታይ ይመስለካ ኣነ ሕጂ ከምዚ ክትሃድም ገለ ኮምታት ኣይሓስቦን እዮም ስለምንታይ ይመስለካ ማለት ካብ ኢድና ከምዚ ዝሃድም የለን ከምዚ ዘብል የለን ገለ ከምዚ ከምዚ ፍሪዓት ሓይል ዘሎም ከም ወይ ንስምዖም ግን እዞም ከም ዘሎ ክፈልጥሎምኖ ማለት ዝኾነ ሰብ ኦቨር ተኮይኑዎሲ ንዚ ካልእ ኣሎ ኖ ረኸማን ካልእ ከማን ደይ ገበርና ይኸበረ ትብል ማለት ኣብ ካልእ ከማን ትበፅሕካ ኖ ሕጂ ወይ መቸም ዘሰዓትና ገላ ኣኺላ ቸም ትሬኒንግ ነርና ሽ ኣብቲ ትሬኒንግ ኣጋጣሚ እኳ ትሬኒንግ ማለት ናተይ ናይቲ ክልተ ፓይለት ኣለና ሓደ ከዓ ፍላይት ኢንጂነር ማለት እዩ ከም ትግብኡ ግን እቲ ብፃይ ከዓ እቲ ፓይለት ምሳይ ማለት እቲ መስራሕ ስለ ዘበልና እዮ ንሱ ማለት ደይቡ ማለት እዩ ምሳይ መቼም ትሬኒንግ ነርና ኣብ ትሬኒንግ ሓደ ማለት እሱ ምፃይና እዩ ግን እንታይ ኣሎ ማለት ንሱ ስለ ዘይተዳለወ ሲ ኣጋጣሚ ዋላ ምሳና ንዓና ኢልና ተወሲድናዮ ሲ ኣላብቲ ናይቲ ኣሳይለም መስራሕ ከበላሽበልና ንክእል እዩ ገለብ ዝብል ብዙሕ ኣይደፈርን ማለት ክሳይ ይበልና እዮ ኖ ኣይ ኣመናዮ ዋላ ማ ንዓና ኢል ከየሲ ንሱ ኣይገብረልካን እዩ ኖ ሃንደበት እዩ ንዕዎ ንዑስ ሃንደበት ኢኖም ዋላ ከማ ንዓና ኢል ከየሲ ብዙሕ ከማ ደብል ኣይኮነ ሽሙ ብዙሕ ክሳይ እምነት ኣለዎ ክሳይ እዩ ኣብቲ መንግስቲ ማለት እዩ ብዙሕ ዋላ ከማ ዝኾነ ሽግራት ህሊ ሲ ወይከዓ ተፃቂልካ ናይ ምሕላ ፍጣሽ ኣለካ ኖ ብዙሕ ፍርያ ላይ ዘገ ያን ወይ ንሱ ትሬኒንግ ኢልና መፂና ማለት እዩ ድሕሪኡ ምቸም ነቲ ወዲዑ ኩሉ ኩልኩም ክንደይ ኮይንኩም ኣርባዕተ ማለት ኢኹም ኣርባዕተ ኢና ነርና ኩሉና ማለት እዩ ክልተ ፓይሎት ንድ ሓደ ፍላይት ቴክኒሽን ሓደ ከዓ ተወሳኺ እወ ሓደ ከዓ እቲ ነርና ማለት እዩ ምስ እቲ ብሓንሳብ ኦኬ እወ ሓይለት ማለት እዩ ኣርባዕተ ነርና ማለት እዩ ኤንወይ ድሕሪኡ ማለት ኣብቲ ማለት ብዙሕ ኣይሓሰቦ ንሱ ሕጂ እንታይ እዩ እቲ ናትካ ሴክተር ኣለካ ዶ ሴክተር ሕጂ መንዳትና ኣሽሙ ኣለኒ ኣነት ሓንቲ ነፋሪት ብከባቢ በዚ ከባቢ በዓል ከረን ተኸይዳ ሓንቲ ከባቢ በዓል ደቂ ሓደ ተኸይድ ሓንቲ ብበዓል መንስራ ገለ ተኸይድ ሓንቲ ከባቢ ብከባቢ በዓል ባስ ማለት ሕጂ ንናትካ ኣለካ ሴክተር ኖ እዚ ኣብ ደግ ባካ ሴክተር ተኸይድካ ማለት ካልእ ሽግር ኣሎ ኖ እውን ክትጋጭኡካ እውን ዝኾነ ነገር ካልእ ጉዳይ ኣለዎ ማለት እዩ ወይ ንሕና ካብቲ ናትና ሴክተር ወፂና ናብ ካልእ ምስበልና ሕጂ ንሱ እንታይ ብል ትወዲ ዋ እንታይ ሴክተርና እኳ ኣብዚ ከምዚ ገርበና ዋ ወድሓን በዚ ፅቡቅ ከዓ ናይ ትሬኒንግ ቦታ ኣሎሞ ኣብ ድሓን ኣብ ትሬኒንግ ክንገበር ኢና ፅቡቅ ከምዚ ጎቦ ኣሽሙለ ኣብ ንኸል ዓሉ ከዓ ናይ ሄሊኮፕተር ኣብ ጫፍ ጎቦታ ኣሎ ኪሎሜተር ከምዚ ደንደስ ተኣሽሙ ማለት ትሬኒንግ ብዙሕ ተኣሽሙ እዩ ብጣዕሚ በዳሂ ዝኾነ ቦታ ከ ተኣሽሙ ብሎ ማለት እዩ ኤንወይ ኦኬ ሞ ገለገለ ኢሉ ማለት ኣሚንና ብዙሕ ተኣሽሙ ድሓር ግን
ايوه قالوا ما انا شي ترى هذا شيلو حر تمزرع عين وين تحرك يعني جمرة قال لي يقول بجن على قول بدون جيمنا انا يري اللي هو عاصر لك زي انت اسالك انت ما لسه كده طاوقك بسكان البنت اللي قاعد تريف النار له بيوم انا البنت اللي تريف النار له حجي وصار ثاني كان قال له فول كم زلمه راح انت تصغير اراضي تقول له انا قال ده وان زي انت حالي فاهم يكون شجر له نم يا وين السؤال حامل غير ما تشمت ما تو بس ام اذا ناتو ناي هير اذا ناي هير شوت ناتو تشمو هو او زيلي مالفي سلمان دا ينس تزخونا ركب مالك نسا نسو ترالي في زخونا مالك كوميكيشن كلا جيرو مستمع الارت رقيبو دحا كي حمال يحب كي يحب هنا رون مدير هو زخونا عشين بلا في وفدو لنا اشو مع مجمرا عاكسا جيرنا انا مع اوتي وقالسو له قلت حكي زخونا مالك شعور تمو تاشمو هرجع فتح زخونا تاشمو سيدي جي اتودي تسي بايلوت تسي بايلوت اجنت اي مالت كور زنجرجر يلونه مالت كم زي لاقى زرلو قال عايز نسيبه غير حق انا كان مالت سي نايو حق خمس زخونا جن نجير بوم ارديو انا ده في تنكف انا تاشمو قال اكبر يلو مالت اجي جن جن تودي مالت دهاركم او ده تشعاج انا خلنا حتى نفاريت هزيا مالتي وانا خيط جلا هجي انا يريني مالت تزخنا نجر ابتي لاي كومنكيشن طويقو تكون المسيج كي يحلف او بزخ اشو يرنمو قاد كي لما تاي عوض انا ميرنا خاب كابير ترابو من... ولا اب ما صاوها ما نيب صحنا تاتي هو و امونغو باطران امونغو جينا قنزلو او تاتي ما نيرنا بزخنا اي اي بلان Yeah. Anyway, my child, the heart of a bit of a good handabout is what is he? Marat, Hashibu, Hashibu. I don't know the entire hand of Hashibu. You'll kill on your money. Tate of the law. Marat, the man is again with a bit of a group. Marat, the Shiro will be one. Uru Kablan will have. But you know, you know, the Hurry of Ferrari name. Marat, he has the door of law. Consorate Gardens, the one option from Mr. Tanner, and I have to group. እሺ ፈራ ገለ ገለ ይሉ ሆሞ እንደ ተጫጫው ነው እሱ አብ ማሳዋ ኤርፖርት ፈሩ ይላ ማለት ፈሩ ምስልና ታውላ እኔ ወይ እቺ አው ቆሎ ታናፋሪ ጥ ያብልና ማለት ነው ኮምፒውተር ተጥጎ ማለት በጎን ነው ተጎ ገለ ነው ማለት ዳላ ካሜራ ነው ማለት ነው ለምታይ ትሪሙ ኻ ለምታይ ሐርቡ ዘፍታሽ ሞሎ እየተሐበርና لما تاي كم زي ما نسي بيتحبرنا وأبو لما تاي كا شو كم كنت برو على كم زيف لما تاي أو زيف نحن عم نزي زلو استنى برا كنا فاتنا مستنيت كها على كم خروف سجاس هو حرم الشيء ما رحنا دهلك دهلك نبدأ دهلك كم رحكم قرب أو زيرنا ما لسي أبتم أصلا أو علينا يعني وعي دهلك ورد تقولنا نسي روعنا ነው ቁርብ ስለምታይ ማለት ጣይናይ ነው ትወድ ያ ማለት ነብኩሮ ይናከም ማለት እና ግን እዚህ ግን ትሪኮን ስለዝሆነ ማይ በእና ንዑ ሰሊና ወንዑ ከምዚ ማለት አብሽግ ከልኮ ገለ እና ኮና ነው ግን አማራት የለም ማለት እዚ ተፈጠረ ከሐዋው ሲ ከተቀመሉ ለቃ ነው እሱ ጋምስ ውሳኔ ሆም ማይ ተሰማምዐን አሎ ስለዚህ ምርጫ ይብልኩም ነው ايوه نسو بحر هو انت قلنا ما نملك لنا نو نملك ثاني يقول لكم بيقول انا قلت لكم انكم دايرين من صلاه كانوا يكون زمان من سر مش ما ورينا هو تدالك لو انت تدالك عبر خانتي او انا ها نسو كو دا يدلنا نو ما يدل ما غيرنا ما يرنا مسا ما يهمنا ما لك ما يهمنا ايوه حبيرنا بين كم زلو تو ما يمكن خال لزرعنا بالعقل غيرنا ابي مره كم زلو تو تعمل يا تخيلنا ما لك يا انا استخلو نواقيد نسوس كاب يسمعوا اتليست ما يفك ساعتنا على نعسر او كده هون انترفال نص ساعه عشان مو لما ما يلغى لازم تقوم قتلكم مالتي هو نس هو اورد نسوس كاب او نس كاب بس ريبورت كاب جبر انا اوريدي انترناشونال يونايتد انترناشونال الوتنا انترناشونال ما يقيح بحر هو
الو هو اتو نايرتي نسو حالي كايو وز هاي مثلا اي بلوهاني لو انت حاسو يقول لي مقاو او ترى حالي فهم لعبت مالسي حق هذا قريب حصل ذلو وزح شدرينا اجي اتو نايرتي راناتو مرادار نايرتا خوان غيرينا وكب سبحري اسامي سوئنا ميرنا لا تحيتكم يا هم دبرون يركم او اسلام كان كرو تبرشتا رادا قالو لا لو كريكا هنا ار وش جرات له هم عندنا ما له تزن بر حريو او طعام يرو ايز قام شفينا يرو يا حكي تستاي بدا هاي يرو فان مش تقيلنا 10 متر ك ما له تجاب تا ناي كرو ناتو اتسناتي ناي صوتار ಇಸ್ಕರನ ರಿಪೋರ್ಟ್ ಕೇತಾ ಮಾರಿ ಅಜಿ ರಿಪೋರ್ಟ್ ಮುಂದೆ ಬರನಾವು ಸರಿ ಅಂತ ಸಮ್ ಸಂಬಿಡಂ ಗಲನ ಐ ಹ್ಯಾವ್ ಟು ಒನ್ ಮಾರತ್ ಮುಜಾ ಸಾ ಈ ಬೆನ್ನ ಫೋನ್ ಗಲ ಅಜಿ ತೈ ಮುಸ್ ಬೆನ್ನ ಬರಕ ಅನೈ ಹಾದೋ ಮುಂದೆ ಬರಶ ಬರ ನೈ ಗಲನ ಓಕ ಅಸು ಸಗೆ ಮು ಅಜಿ ನೈ ಬೆನ್ನ ನಾ ತೋದಿ ಹಾ ಸಿ ಜಮೈ ಆ ಹಿಯರ್ ಮೈ ಮಾರತ್ ಸಮ್ ಸಂಬಿ ನೋ ಕಮ್ ಜಿನ ನಾ ಮತಾ ನಾ ಸ್ಲೇವಿ ಮೇರಾ ನಾ ಸಿ ವಿನ್ ಡೈರೆಕ್ಷನ್ ಅನ್ ಸ್ಪೀಡ್ ಗಲನ ನಾ እስኪ ነምበር እንትን ላይ ገለምለና ነምበር ነምበር ናት አሜሪካ ነው እና ግን ነምበር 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 ነው ግን ነምበር ላይ ታ ፈሪድ ግን አይተመት ገበሪው ወይና ኦኬ አንቺ ገብሪ ዳር ምስ ዳይሬክተር ከላ ደግሞ መልሰክ ምገለልና ታረ ደን አንተ መልሱ ይመስል እሞ ቦ አይተ ፈሮ እንትም ተመለሽልና ዋ ረሳ ታው ወጥና እሺ ግን መልስ ይዞም ሀይ ሀይ ለም ዘነበ ወሪ መቼም ፍሩ ግን ያ ማቆልና ባልና ሀሊማ ማለት ይው ወላን ምራር በእንወ አንተ መስኩኝ ነው ማአቱም ዳሪው እንወ መቼም ላይ አስዋራ ለኩም ይገረ ነው ማ ይበልና እንትን ነበርና አትባሪ ፍጠገን አያ ነው አው ደርበም እት ፍስራ ከፊል ነው ኖርማል ያ ኢንኮምፕሌት ትላንት ከብተ አሽም ከልከ አጥሃይ ይሄ ነው ያው ያው ይችላል ነው ተሐር ነው ነው ተሐራው አብ ያው ይሳብ ሆነ ቦታው ሲዳን ኦው አገራይ ወማ ነገር አረብና ሆነው አይ ዶንት ኖ እንደው ከነገው ምን ከምን ነገርም ሸደለኝ ከአሜሪካ ነው አሃ ኦ ኦ ተደውሎ እንዳይ ነው መከታተል ነው ታዲያ እሱ እዚህ ነገርና አትናራ ፍሮ ተደውላ ቴሌፎን ሰው ቢሎ እንስካባ ነው ታይም ባስ ነው ስለዚህ ጽቡ ነው ተዞም ዝም ብለ ነው ገለ ገለልና ሼር ማለት ሀር ሾው ተሄን ማለት ነው ዘን ከሄን ማለት ነው አሽ እዚህ ማለት አይ አይተለከኝ ነው ለምታይ ኩዚ ዘም ማለት አብሲ ተመርገጥ ነው ለዚህ ታላየን እንዴ ያ ዋላ ዋር እንሽን ማለት ሽው ጋራ እዚ ምንስሪ ወጣ ጉዳይ እዚ ነበር አሁን ሄድ አደረላ ዋ ነጥይ ማለት አቡ ዘም አሄሮንታይ ሎም ዘም ሶማሊ አተም ሲ ናይ ፖለቲካዊ ፈገም የብለም ናይ ቁጣባው ዘሽግሪ ዘለውም ስለዚህ ደሞስ ከነሱ ሆላ ሚናዶ ገለሮ ገለገለሉ ሰታሪ ወ ማለት ዋ አሞ እዚ ጉዳይን ሲ ማና ይቆና ነገር ነው ያለና ምስ አሜሪካ ኤምባሲደር አሩ ገለል ነው ብቻ አሞ ዳታ ተፈውሪቱ ሬኮርድ ጋር ነው ማለት ነው ተነፋሪ ካፍላ ገለል ነው ተነፋሪ ዩ ኖ ኢንቨስቲጌት ከሚለው አይና ገለል ነው 4 ወር ይላል ከሰ አው ሆፋ ቢሎማ በቃ ሆፋ ቢሎማ ወደረዩ ማለት ነው ሲሆን ከፋይለት ከፋይል አየር የማይል ማለት ነው።
حجي خم زبل كاي عندي تي بفلاي سعود عرب بزح زي مالالوس نديوم بفلاي إساسي ناو بقصالي زم مالالوس بتزا مالس حاشة زم دنالو وهم قال حجي زي بتعمي سكفتا رفتي لكم نيرو شعو እዚ ድምፂ ኣሰናዩ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎም መደብና ኣብዚ ደምዲምና ኣለና ኣብዚ ስዕብ ክሳብ እንራኸብ ሰላም ቀኒዩ Democracy, come with me, with me, with me, with me, with me.